تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 481. در این برنامه رضا ورزنده، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 481 تک‌نوازان.